بسم اللہ الرحمن الرحیم، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اڄ اتوار دی ݙینہوار ہے، 22 تاریخ ہے صفر المظفر دی، 17 تاریخ ہے اگست دی، 2 تاریخ ہے بدرہ دی۔ میں ممتاز طارق، تساں دے وکھری ڳالھ، امید کریندا سارے سڄݨ خیر صلا دے نال ہوسو، اللہ تعالیٰ اپݨی حفظ و امان اچ رکھے۔ اڄ دی ویڈیو ریلیٹڈ کریندے پیوں ترائے ݙینہہ پہلے میری بݨی ہوئی ویڈیو دے نال۔ اکرم خان اجاݨے دا ذکر ہا، اوندے وچ میں ذرائع دے نال تہاکوں ہک ڳالھ ݙسی ہئی۔ او ڳالھ اڄ سچ ثابت تھی ڳئی۔ کیا ڳالھ ہئی؟ تہاکوں ݙسیساں، سجھویساں، ویڈیو دے نال رہسو۔ ݙوجھا میں تھوڑا جیہاں گفتگو کریساں معاشرے دے وچ جیڑھی قتل و غارت ہے، بھڑ بھڑاند ہے، لڑائیاں بھڑائیاں، انہاں دی وجہ کجھ دوست آہدن کہ دین کنے دوری ہے، کجھ دوست آہدن تعلیم دی کمی ہے، کجھ دوست آہدن انصاف دی کمی ہے۔ میں تہاکوں ݙو ترے واقعات سݨوا کے اے تساں کنے پچھݨ چاہساں، ولا تساں کیڑھے نتیجے دے اتے پہنچو۔ ڄلدوں ویڈیو والے پاسے، لیکن اوں کنے پہلے ݙساں کہ شدید گرمی ہے اڄ۔ ݙوجھا ݙینہوار بدرہ دا، شدید ترین گرم ہا۔ ولا کوہ سلیمان، فورٹ منرو والے ایریا دے ݙسیندے پن کہ بارش شدید تھئی ہے۔ کوہ سلیمان تے جیڑھی بارش تھیوے، اوندا پاݨی ولا ندی نالے دی صورت تے تلے اندر آندا ہے۔ اللہ کوں پارت ہے، اللہ خیر خوشی دی بارش ہی ݙیوے۔ اساݙے پاسے 4، 5 وڄے پیش گوئی ہئی، لیکن ہݨ 6 تھی ڳن۔ جھڑ چھڑ ݙسدا ودے تلے، لیکن میکوں نہیں لڳدا کوئی بارش دا امکان ہووے۔ اللہ بݨاوے چا 5 منٹ چ بݨا سڳدے، او قادر ہے ہر شے دے اتے۔ تے اللہ کرے خیر خوشی دی برسات آوے۔ برسات دی ساکوں لوڑ ایں واسطے ہوندی ہے کہ جیڑھے موسم دے وچ گرمی دی شدت ہوندی ہے، ہوندے ذرا کمی آ ویندی ہے۔ آپے اللہ کوں پارت ہن۔ ڄلدوں ہݨ ویڈیو والے پاسے۔ کل والی ویڈیو دے میں دوستیں کنے مشاورت منگی ہے کہ میکوں ہک دوست نے مشورہ ݙتے کہ ذرا لوݨ مرچاں لایا کرو، ذرا چیخ و پکار پیدا کرو، کڑک پیدا کرو اپݨی آواز دے وچ، انداز کوں تھوڑا جیہا بدلو، تساں ولا چل پوسو۔ دوستیں کنے مشورہ پچھا سے، کیونکہ میں تہاݙے مشورے دے نال چلدا رہ وینداں، تساں میکوں سدھے مشورے ݙیندو۔ ٻہوں سارے دوستیں میکوں ݙسایا کہ تساں جیڑھے سٹائل وچ گفتگو کریندو، ویڈیو بݨیندو، ساکوں ایہا پسند ہے۔ لوݨ مرچ دا ݙوجھا مطلب میں جیڑھا سمجھینداں، کوڑ بدوڑ ہے۔ کہیں کوں ودھ گھٹ الا ݙتا، الفاظ جیڑھے ہن غیر شائستہ، غیر مہذب استعمال چا کرو، ہوں کوں دنیا لوݨ مرچ سمجھیندی ہے۔ میکوں شاید اے چیزاں ݙا نہیں آندیاں، اور نہ میں کریساں، ݙا آوے نہیں ہا، میں نہ کراں ہا۔ ٹھیک ہے، ہک شریفانہ انداز دے وچ ڳالھ کریندوں، سمپل، سادہ، تہاکوں پسند آندی ہے، تساں حکم ݙتے ایویں ہووے تاں ایویں ہوسی انشاءاللہ۔ تہاݙے حکم دی تعمیل کریسوں۔ اچھا، ہݨ میں ڄلداں اے معاشرتی جیڑھے مسائل ہن انہاں دے پاسے۔ اگر تساں سمجھیندو اے چیزاں دین کنے دوری دا سبب ہن، تاں میں تہاکوں گھن ڄلداں تونسہ شریف۔ تونسہ شریف دے خواجگان پورے پاکستان وچ عقیدت اور احترام دا رشتہ ہے لوگیں نال، مریدین وی ہن انہاں دے، دین ہے پیا، ماشاءاللہ سارا کجھ ہے پیا۔ اتھاں چند ݙیہاڑے پہلے تساں سݨیا ہوسی کہ ترائے ٻال اور انہاں دی اماں زہریلا کھیر پیوݨ دے نال ترائے ٻال اللہ کوں پیارے تھی ڳئے ہن، لیکن جیڑھی انہاں دی والدہ محترمہ ہئی، او سروائیو کر ڳئی ہئی، او بچ ڳئی ہئی۔ ہݨ ابتدائی اطلاعات اے ہن کہ انہاں دا کوئی چاچا ہے، اوں جائیداد دے مسئلے دے وچ انہیں ٻالیں کوں جیڑھا ہے زہر ݙتی ہے، زہریلا کھیر ݙتے۔ لیکن دل ایں ڳالھ کوں منیندا نہ پیا۔ اڄ سوشل میڈیا دے اتے ہک چیز ڈسکس تھیندی پئی ہے کہ معاملہ کجھ ٻیا ہا۔ میں اگر زیادہ مہذب انداز وچ ہی آکھاں تاں او اے ہا کہ او پیر سائیں جیڑھے ہن، او ٻی شادی دے خواہش مند ہن۔ شاید اے ٻال اور بیوی جیڑھا ہے اوں سلسلے دے وچ رکاوٹ ہن۔ ہوں رکاوٹ کوں ہٹاوݨ دے واسطے اے سارا کجھ کیتا ڳئے۔ اللہ کوں علم ہے جیڑھا کجھ ہے۔ میں تہاکوں ݙسیا سوشل میڈیا دے خبریں دے مطابق اے ڳالھ۔ ہݨ معاملہ ہووے جائیداد دا، معاملہ ہووے ݙوجھی شادی کرݨ دا۔ اے مسئلہ تھیندا پیا سارا ہک پیر گھرانے دے وچ، جتھاں دین ماشاءاللہ صحیح و سالم موجود ہوندے پیا اساݙے ݙیکھݨ دے وچ، اتھاں اے معاملہ نہ ہا تھیوݨا چاہیدا۔ ایندا مطلب ہے دین کنے دوری وی ایندا سبب کائنی۔ اگر تساں سمجھیندو کہ اے چیزاں معاشی مسائل دا سبب ہن، میں تہاکوں گھن ڄلداں سانگھڑ۔ کل ہک اتھاں افسوسناک واقعہ تھئے، ہک ڈاکٹر ہن معروف لغاری صاحب، زمین دا کوئی ایکڑ 2 ایکڑ دے مسئلے دے راہ دے اتے سکے سوتر انہیں کوں فائرنگ کر کر مار ݙتا ہے۔ بہت اچھی پوسٹ دے اتے ہن۔ سانگھڑ دی ضلعی ہسپتال ہے جیڑھی، اوندے وچ نرسنگ سٹاف انچارج دے عہدے دے اتے ہن ڈاکٹر معروف لغاری صاحب۔ اچھا عہدہ ہے، اچھی تنخواہ ہے، کھاتے پیتے لوگ ہن، زمیناں پہلے وی ہن پیاں، سارا کجھ ہے پیا۔ جیڑھا قتل کرݨ والا سوتر ہے، اوندی گھر والی ہے جیڑھی، او لیڈی ڈاکٹر ہے۔ ایم بی بی ایس ڈاکٹر ہے۔ مطلب تساں سمجھ سڳدے ہو کہ معاشی پریشانی انہیں لوکیں کوں کائنا ہوسی۔ زمیناں ہن پیاں، جائیداداں ہن پیاں، نوکری ہئی پئی، اچھی تنخواہ ہئی پئی، غریب کائنا ہن، بلی دال ساڳ کوں ترسدے ہن تے کشا کائنا ہئی گھر دے وچ۔ تنگ دستی جیڑھا اے کم کروا گھدے۔ قاتل جیڑھا سوتر ہے، ہوں کنوں ہی آلریڈی پہلے زمین ٻہوں ساری ہے پئی۔ جیڑھا مقتول سوتر ہے، اوں کنوں ہی زمین پہلے دی ہے پئی، نوکری ہے، روزگار ہے، سارا کجھ ہے پیا۔ تے ایندا مطلب ہے کہ اے معاشی مسائل دی وجہ ہوئی نہیں۔ میں جیڑھے ویلے انہیں سارے چیزیں کوں سٹڈی کریندا، اوں دے بعد میݙا ذہن اے آہدے کہ جیڑھے ویلے ناانصافی ہوسی جتھاں، اتھاں پچھے ڈاکو وی بݨسن، اشتہاری وی بݨسن، قاتل وی بݨسن۔ ہݨ اگر تونسہ والے واقعے کوں ݙیکھوں تاں اتھے ناانصافی دا عنصر ہے جیڑھا او شامل تھیندے۔ اسلام تہاکوں شادی ٻی دی اجازت ہوں صورت ݙتی ہے کہ تساں اگر انصاف کر سڳو تاں۔ ہݨ تہاݙی نظر اچ انصاف ایہو ہا کہ انہاں کوں مار ݙتا ونڄے، انہاں دی جان گھن گھدی ونڄے۔ ہݨ ولا ول ڄلو سانگھڑ والے واقعے توں، میں کہ ہر چیز ہئی پئی، سارا کجھ ہا پیا۔ اتھاں ناانصافی دا عنصر کیا شامل تھئے؟ اے جیڑھا مقتول ہے، ایں کوئی 2، 4 وگھے جیڑھے زمین دے ہن، او پہلے انہاں دے سوتر کنے ہن، ہن ہی انہاں دے، قبضے ہی انہاں دے وچ ہن۔ ایں ناانصافی اے کیتی ہے کہ پیسے شیسے بھر کریں، اپݨے ناں دے کوئی کاغذات فیک شیک بݨوا کریں، ݙو نمبر، او زمین ہتھیا گھدی ہس۔ کیس مقدمے اچ انہاں کوں کولوں نسی آوݨ ݙتا۔ بالآخر او زمین اپݨے قبضے اچ گھن گھدی ہسی۔ ناانصافی آئی ہے، انصاف ہک پاسے تھئے، تنگ آواں تے بجنگ آواں تے پچھے ہوں اسلحہ چا تے ہوں مار ݙتے، زمین ہی لاتھی تھی، سارا کجھ لاتھے تھیا۔ میں مرید نوکاݨی دی سٹوری تہاکوں سݨوا ڳیا کہ اوندے نال ہی ناانصافی اے تھئی، اوندے ابے کوں تساں بے عزت کیتے، اوں بندوق چا گھدی ہے، پچھے او جتھاں پہنچے او تہاݙے سامݨے ہے۔ خیر، میں تہاکوں دعوت فکر ݙینداں، ہݨ تساں آپ سوچ کریں، اے ݙسیسو کمنٹ دے وچ کہ کیا وجوہات تھی سڳدن۔ تساں متفق ہیوے کہ ناانصافی جیڑھے ویلے ہوسی پچھے مسائل پیدا تھیندن۔ ہݨ ڄلدوں ویڈیو دے اہم ڳالھ والے پاسے۔ او ہک کراڑ دی چھوہر ݙسیندن، کہیں چھوہر دے نال کھڑی ہئی پھاتھی۔ اوندے نال وعدے وٹے کیتن سی، ایݙو شاید اجازت نہ ملدی پئی گھر دے وچوں۔ پچھے او چھوہر نال ٻہہ کریں پلان بݨا گھدے سی کہ توں میں بھڄ ڄلدوں۔ اے ایویں ساکوں نہیں ہک تھیوݨ ݙیندے، بھڄ ڄلدوں، آپے ݙٹھا ویسی۔ صلاح بݨ ڳئی ہے، پروگرام سارا ترتیب ݙیویج ڳئے۔ اوندے بعد شام کوں گھر جیڑھے ویلے روٹی دے اتے کٹھے تھئن سارے گھر والے، ہݨ چھوہر آہدی ٻیٹھی ہے کہ میں تہاکوں ݙسیندی پئی ہاں، سویرے کوئی نہ کوئی کائنا ہوسے۔ انہیں سݨیا ہی ڳالھ کوں، اݨ سݨیا کر چھوڑیا نے۔ چھوہر تاں سویرے ونڄݨا ہا، او پچھلے پہر کوں اٹھی کریں چھوہر دے نال ٹر پئی ہے۔ جیڑھے ویلے مارکا اٹھن سویرے ݙٹھے نے، چھوہر کائے نہیں۔ پچھے ہک ٻئے کوں سارے آکھن ودے کہ رات آہدی وی ٻیٹھی، کوئی نہ کوئی سویرے کائنا ہوسی۔ چھوہر ساݙی پہنچی ہوئی ہئی، اونکوں پہلے پتہ لڳ ڳیا کہ کوئی نہ کوئی کائنا ہوسی، او شودی کائے نہیں آئی گھر۔ انہاں دا دماغ اوں پاسے نہ ویندا ہا۔ ہݨ ڳالھ او ہے کہ 3 ݙینہہ پہلے میں ویڈیو بݨائی اکرم خان حاجاݨے دے متعلق، سورسز دے حوالے نال تہاکوں ہک ڳالھ ݙسی ہم۔ او ڳالھ کیا ہے، چھوٹا جیہاں کلپ ہوں میݙی ویڈیو دا ݙیکھ گھنو۔ اچھا، ہݨ آخر دے وچ ڳالھ کروں کہ تھیسی کیا؟ اے ممکنات ہن، ذرائع دے نال ݙتیاں ہوئیاں خبراں ہن۔ تساں شاید ݙیکھسو کہ جلد از جلد اکرم خان پاکستان کوں چھوڑ ݙیسی۔ ݙوجھی ڳالھ اے کہ ان کیس اکرم خان ملک نہیں چھوڑیندا، اپݨے گھر رہݨ، اپݨے علاقے اچ رہݨ پسند کریندے، تے اکرم خان سکرین توں غائب رہسی۔ تہاکوں کائنا نظر ہوسی، اے شو شا، اے ٹھایاں، اے جرگے، اے فیصلے یا شادیاں یا غمیاں، اے کائنا نظر ہوسی تہاکوں۔ ٻی ہک ڳالھ میں ݙسی ڄلاں، انہیں نال ریلیٹڈ ڈھیر سارے لوگ ہن۔ تساں ہفتہ یا 2 ہفتے دے اندر کجھ ایسے واقعات ݙیکھسو، کجھ بندے اپݨے ساتھیاں دی فائرنگ دے نال شاید مر ونڄن، کجھ بندے اپݨے ساتھیاں دی فائرنگ نال زخمی تھی ونڄن۔ اے میݙیاں ݙو ترے ڳالھیں نوٹ کریسو۔ ݙیکھ گھدے وے۔ ایندے وچ ہک ذرائع نے خبر ݙتی اکرم خان ملک چھوڑ ݙیسی۔ اکرم خان ملک کوں چھوڑ کریں دبئی پہنچ ڳئے۔ شارجہ دے وچ انہاں دا کوئی سیٹ اپ ہے کم کار دا، او ہݨ ہونکوں ݙیکھسن، اتھائیں رہسن۔ ویسے انہاں دا گھر ہے پاکستان، جیڑھے ویلے آون کوئی بین پابندی کائنی، لیکن اے سچ ہے کہ او پاکستان کوں چھوڑ ڳئے۔ تے ٻی ڳالھ ہے ݙوجھی اے کہ ٹھا پھٹا ݙیکھسو سی سی ڈی دے حوالے نال کارروائیاں تہاکوں نظر ہوسن ہفتے 10 ݙینہہ تائیں، 2 ہفتے تائیں۔ او ݙیہدے ہیں کہ ساݙے ذرائع دی خبر سچی تھیندی ہے یا نہیں، تہاکوں ولا ریمائنڈر ݙیسوں ایں سلسلے دے وچ۔ ہݨ آکھݨ آلے اے آہدے پئن کہ اکرم خان حجاݨہ دی ایں گرفتاری کنوں، تحویل اچ گھنیجݨ کنوں پہلے دی ٹکٹ لڳی پئی ہئی دبئی دی۔ میکوں ولا پتہ کائنا ہا۔ میکوں جیڑھے سورسز ݙسایا، او ایہو ݙسایا ہا کہ ایہہ آپشن ݙیسن سی سی ڈی والے، ایویں نہیں، مطلب اے باعزت ولا گھر ول آئے، انہاں دے وچوں آپشن سلیکٹ کرݨے پوسن، یا انہاں کوں سائلنٹ رہݨا پوسی، محدود رہݨا پوسی، یا انہاں کوں ملک چھوڑݨا پوسی۔ اکرم خان حجاݨہ پاکستان کوں چھوڑ کریں اپݨا او کم کاروبار سنبھالݨ دبئی دے وچ شارجہ وچ پہنچ چکے۔ ہݨ تساں سمجھ ڳئے ہو ڳالھ اوہا کراڑ دی دھی آلی ہئی کہ او آہدی ٻیٹھی ہئی کوئی نہ کوئی سویرے کائنا ہوسی، اکرم خان کائنی۔ اللہ تعالیٰ ہر کہیں دا حامی و ناصر ہووے، ہر کہیں دیاں مشکلات ختم کرے، تہاݙے شان شرم مال رزق دی خیر ہووے۔ تساں سارے جتھ پئے وسدو، اللہ کرے خوش ہووو۔ اپݨا ڈھیر سارا خیال رکھائے، میکوں دعا یاد رکھائے۔ جیندے ہوسوں، کل ملسوں کہیں ٻئی وکھری ڳالھ نال۔ فی الحال میکوں ݙیو اجازت، اللہ حافظ۔ وکھری ڳالھ۔ کیندی وکھری ڳالھ؟ ممتاز طارق دی۔ وکھریاں ڳالھیں، وکھرا چینل۔ سرائیکی وسیب دے سچے رنگ، تہاݙے آپݨے یوٹیوب چینل وکھری ڳالھ دے سنگ۔ وکھری ڳالھ کوں یوٹیوب تے سبسکرائب کرو تے نال نوٹیفکیشن بیل آن کریندے ہوئے آل کرݨ نہ بھلائے۔